Rebonjour Aleko. Vous êtes dans la deuxième partie de ta VOM. J'espère que l'exercice 1, vous avez bien compris. J'espère que vous faites bien. J'espère que vous êtes halal comme VOM. Que vous avez dit que faire comme ah mais d'abord voilà VOM du tout hein. Tu peux être banana seul hein. Mais oui, qu'est-ce que femme c'est normal. Donc bienvenue dans l'exercice 2. Hnaya ma case translation qui est une rotation. Qui tu fous? Theta. Je fais theta. Rotation hadi. Direct, direct. Je te fais hadi rotation. Theta rotation. Donc nous allons utiliser la faillite de la rotation. Les lois de la rotation. Maintenant x, nous allons theta. Hnaya qui est une pendule. Donc on a vu que pendule ou chiffre ça les vous savez déjà que E c'est rotation, mais chez qui E c'est translation. Faire la seconde, tu as un petit peu de brouillon, ou je l'aime ou je m'alaise. Ou je l'aime comme loi. Bon, m'alaise, je m'en calme, tu as un petit peu de m'alaise. Comme loi. Donc, vous avez l'exercice. L'angle de rotation t'es un ou t'es un. Les moments faibles, amplitude, t'es un, ça courage vraiment. L'exercice, je vais déterminer l'équation du mouvement. Deuxième question, déterminer la période t. Vous devez savoir un truc. Quitte qu'on rotation, le sinus θ, vous savez θ. Tu t'en fous, oui, tu fais sinus θ del θ. Haka, je m'en fous. Sinus θ est égal à θ. Cosinus θ est égal à 1 moins θ carré sur 2. Et on s'en fout. Oui, tu cosinus θ est égal à 1 moins θ carré sur 2. C'est bon? C'est bon. Andy un pendule. Andy a de la masse. Et j'ai l'élan. Ok. C'était le premier exercice. Voilà. Enfin, tu as à dire. Lagrangien est dans là. Il est ici. L est égal à EC moins EP. L'équation de mouvement, du mouvement, pardon, D sur DT est égal à DL. On a Winchouf X, tous les temps placés, θ flottation. Donc, DL sur Dθ point moins DL sur Dθ est égal à 0. Ok. Elle est égale à EC moins EP. Où je vois EC, où je vois EP, t'as là, non. Donc EC est égal à 1 demi de J, θ point au carré. Autre comme il y a rotation, qu'on est égal à Ragdan. JT, il est là, où je vois. Qui compte pendule, toujours c'est la masse fois la distance au carré. Donc la masse fois la distance, t'as il y a L. Ah, et la distance, L. Au carré. La distance ou la longueur est l'essentiel. La longueur. Donc J est égal à M fois L au carré. Je pars, je remplace le JTI ML au carré. Aussi, vous savez, vous savez, 1 demi de J des fois ML au carré fois θ point au carré. Theta point au carré. Dersoualo. Le EP de quand? C'est bon, que le prix le E, c'est à la balcon. Ah, ça le EP de quand? EP, il y a EP gravité plus EP élastique. Est-ce que Kane, l'hna ressort? Mais qu'est-ce que je ressors? Mais que je ressors, ma t'hawis t'fam. EP élastique est égal à 0. Pas de ressort. EP élastique est égal à 0. Il y a EP gravité. Il y a MGH. Mais est-ce que plus ou la moins? On ne sait pas encore. On a dit ça moins parce que je suis moins. Je vais te dire que je suis le plafond. Le plus sera le fort. Ou le marron le tête. Le HTI a dit. Donc, il y a un peu moins là. Je vais dire que le tête est un peu plus fort. Le Y est le fort. Il y a un peu plus fort. Je vais te dire que le plan X. Y. Non, il est là. Moi.
M. Donc, moi, MGH. Le HTI, c'est quoi? HTI ou Wahed. Donc, c'est L. قلت لكم كي يكون تيتا لاصقه في هذيك دونك نخمو في كوسينوس ماشي سينوس دونك سي ال كوسينوس تيتا الاش تاعي هو ال كوسينوس تيتا اي دونك اسنا نزيد نزوم لكم شويه فوالا اي دونك نروح جو رومبلاس الاش تاعي دونك موا ام جي moins mg h il y a l cosinus theta je pense comment la cosinus theta moins 1 moins theta carré sur 2 je remplace moins mg h l fois cosinus theta il y a 1 moins theta carré sur 2 l donc c'est bon qu'on retrouve le ep عندي le ec عندي le ep عندي le ec اللي هو هذا وعندي le ep اللي هو هذا. Est-ce que tu as fait de EC moins EP? Ah, l'écran attaque. EC moins EP. Est-ce que tu sais remplacer, sérieux? Tu remplaces EC moins EP. EP, attends. Donc, EC, relique. Moins, mal moins, donc tu veux dire plus EP. À quel rythme le L? عندك القانون تاع ليكواسيون دو موفمون اي بعد راح تبدا تحوس عليه قلنا نحكم دي ال سور ديتا وحدها دي تيتا بوان وحدها ابخي دي سور دي تي هادي باش ما تلفلكم باش مسح ليا في دير ديريفي وحدها ديريكت يدير ديريفي ديريكت ما كان لا يدير هاد لي زيتاب قلنا دي ال سور دي تيتا بوان ابخي دي سور دي تي دي ال سور دي تيتا Après dl sur dθ, hein? Après القانون bien sûr, c'est هذا moins هذا باش تلقى l'équation تاعك. عندي ال l, dl sur dθ point. Maintenant, وين كاين dθ point, نشوف فيها. وين ما كاش dθ point, pour moi, c'est comme si هذا الكا سي ان نومبر يطير. Donc, هنا, كنت تشوف عندي d, عندي θ برك, ما عنديش dθ لهنا. ما عنديش θ point. لهنا جو بير مي مويور ما عنديش دي تيتا بون هنا دونك بو ما اكزيستيش هنا نحيها كاع ما تشوفوش فيه زاني ندير بيدي ما تشوفوش فيه شوفو تيتا بون لهنا عندي دي تيتا بون لهنا سي بون واش معناتها معناتها دي جو ديريف دوكا الزوج يحبط كي يحبط الزوج يولي لي لهنا معناتها الزوج هذاك اللي كان هنا مع الزوج هذا يروح سي ام ال او كاري تيتا بوان هذه هي لا ديريفي يحبط الزوج ويقعد لي واش قعد تا كيما ديرو ديريفي تا كي تكون زعما 2 اكس او كاري 2 يحبط 2 فعل ما تولي 4 اكس دونك كوف هنايا قلنا الزوج يحبط يولي لي ام ال كاري تيتا بوان داكو قلت لكم وين كاين هذا فوق منو بوان زيد لو بوان قدامه وخليه لو ام ال كاري ام ال كاري يقعد عندي تيتا بوان تولي لي تيتا دو بوان هادي في دي سور دي تي سي لا ديريفي بارابور لو طون اوكي دي ال سور دي تيتا هادي دي ال سور دي تيتا عندي تيتا بوان ما نشوفش فيها هادي كاع انا حيان نولي نشوف فيها هادي هادي تعرف تنشر كي تنشر واش تولي لك ام جي ال موان ام جي ال فوا تيتا كاري سور دو داكو ام جي ال اسكو فيها تيتا ما فيهاش تيتا دونك هادي كوم سي بور موا نيكزيست با تولي لي كيما هادي ما ديكزيست نولي نشوف ام جي ال موان بيان سور كاين هنا موان ام جي ال فوا تيتا كاري سور دو إذا ماكش قادر تفهم واش راني نقول اسايد دو ري اكريغ ا بوبري واش راني نسيي نفهمك باسكو لا جو سي كو هكدا شغل اون بارلون برك تو بي با كومبروندر سي بو فري با كومبروندر بيان سور سي امبوسيبل هكا شغل دونك احكم ورقه وستيلو قدامك
عاودها وانشر وشوف قول اه وي هنا تيتا ما كاش دونك ما سحقش انا نسحق من كاين تيتا دونك هذيك اللي نديريفيها دونك انا راح نديريفي هذه سونز اوبليي لو مو دونك لو مو يقعد راك تشوفوها قاعد هنا لا ميم شوز كيما درت المقبيله الزوج اللي فوق تيتا يحبط ابخي الزوج هذاك مع الزوج هذا يروح يقعد لي مو ام جي ال تيتا سي بون سي بون القانون شو يقول لي تاع ليكواسيون دو موفمون هو دي سور دي تا دي دي سور دي تي فوا دي ال سور دي تيتا بوان موان دي ال سور دي تيتا دونك هذا موان هذا دونك هذا اللي لقيته لهنا انت ام ال كاري تيتا بوان تيتا دو بوان باردون موان مع الموان هذا يولي لي بلوس واش لقيت انت لهنا ام جي ال تيتا هادي تيقال ا زيرو الوغ واش قلت لكم لي قدام هذاك لي فيه دو بوان معناتها سوا اكس كي تكون ترانسلاسيون سوا لهنا في روتاسيون سي تيتا دونك لي يكون قدام تيتا دو بوان هذا لي يكون هنا نقسم عليه معناتها نقسم هذا سور ام ال كاري ونقسم هذا سور ام ال كاري وعلاش باش هذا يولي لي هنا تيقال واحد باسكو نسحق واحد هنا دونك سي لو ميم اكزارسيس واش يولي لي واش يولي لي تيتا دو بوان بلوس ام جي ال سور ام ال كاري تيتا تيقال ا زيرو بيان سور هنا مور ما نختصرو نحي الام مع الام نحي ال مع ان دي ال هنايا واحد من لي ال هنايا تولي لي تيتا دو بوان بلوس جي سور ال اللي قاعد لك لهنا تيتا ايتيغال ا زيرو قلت لكم لي يكون قدام تيتا كي يكون فوتاسيون ولا قدام الاكس كي يكون فرانسلاسيون هذاك لي يكون قدامها لهنا هو اوميغا 0 او كاري دونك اوميغا 0 او كاري هو جي سور ال هو هذايا اوميغا 0 ايتي ايغال ا لا راسين كي تحق اوميغا 0 ندير لا راسين هنا اي باش تلقاو لا بولساسيون بروبر واش قالك في دوزيام كيسيون لا بيريود تي ديتيرميني لا بيريود تي بون هذا هنا يحبس لا كيسيون تاعكم الاولى هنا تحبس اسكو سيتي فاسيل لا كيسيون الاولى سيريوزمون سهله ولا غير سهله فهمتوا بلي احفظ قانون طبق اذا تكون عندك كاع القوانين سي بون alors on cherche la période on sait que oméga est égal à 2 pi f maintenant oméga 0 est égal à 2 pi f 0 ou le f 0 ou 1 sur t 0 on sait que f وحدها هي 1 sur t عرفوها من زمان donc f 0 هي 1 sur t 0 je remplace tous les 2 pi sur t 0 d'accord on a choisi ça la période t 0 جبدها لي جبد لي تي زيرو منو هي 2 بي سور اوميغا 0 داكور 2 بي سور اوميغا 0 اللي راهي هنا جينيرالمون يا تخليها له هكذا اذا ما طالكش وشنو هو الجي وشنو هو الال اي سينو تو رومبلاس 2 بي تحسبها بالكالكولاتريس سور جي يعطيلك الجي ويعطيلك الال وتقول له تي زيرو ايتيغال ا كيلكو شوز سيتي فوتر دوزيام اكزارسيس سي تو